علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين، سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، وخلفاء الراشدين المهديين ومن تبعهم. أعوذ بالله من الشيطان الرجيم. فاستجاب لهم ربهم أني لا أضيع عمل عامل منكم من ذكر أو أنثى، بعضكم من بعض، فالذين هاجروا وأخرجوا من ديارهم وأوذوا في سبيلي وقاتلوا وقتلوا لأكفرن عنهم سيئاتهم ولأدخلنهم جنات تجري من تحتها الأنهار ثوابا من عند الله والله عنده حسن الثواب. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. مڑائینی بلوچ قوم گوں وتی میر و منگہیں بچ و خاتونیں مات و گہاراں۔ ما و شما گوستگیں آیتانی تہا ہمے گندگا اتیں کہ چہ اللہ ءِ قدرت ءِ نشانی و ہستیاں مردمانا کہ اللہ عقل داتا، آیانا فائدہ رسی۔ آ پنت و نصیحت زورن چہ ایشاں۔ و آ مردمانا کہ عقل ہستت، آیانی لہتے عرض و فریاد اے آیتانی تہا ذکر اتنت کہ آیانی دانائی ءِ ثبوت و نشانی اشیں کہ آ وتی پروردگار ءِ دربارا اے طلباں پیش کن۔ نوں وقتے کہ اے طلب و فرمائش و عرض اللہ ءِ دربارا پیش بوتنت، رب العالمین ہم آیانا جواب دات۔ فاستجاب لهم ربهم۔ اللہ رب العزت ءَ آیانی اے دعا و آیانی اے لوٹ ءَ قبول کو۔ اللہ رب العزت ءَ آیانی اے فرمائش پورا کو۔ و پورا کنگا رند اللہ آیانا قول دا۔ فاستجاب لهم ربهم، آیانا اللہ رب العزت ءَ اے قول قبول کرت و جواب دا کہ انی لا اضیع عمل عامل منکم من ذکر او انثی، کہ چہ شما یک خیریں و وتی رضا ءِ کارے کنوکے ہچ کارے من تاوان و نقصان نہ کناں۔ آ کارے کنوک مردینے بہ بی شر یا کہ زالبول و جنین آدمے بہ بی شر۔ من ذکر او انثی۔ اصل ایشی کہ انسان و آدمی ذات ءِ نام ایں و آدمی ذات ایوکا مردین نہ ایں، آدمی ذات ایوکا جنین نہ ایں، دوئیں آدمی اولاد ایں۔ دوئیں حضرت آدم علیہ السلام و آئی لوگ بانک بی بی حوا ءِ نسل و پشت پدیں مردم۔ و اے دوئینانا اللہ ءِ حکم و فرمان سرائیں و پہ دوئیناں اللہ ءِ حکمانی عمل کنگ و اللہ ءِ حکمانی عمل کنگ ءِ نتیجہ ءَ چہ اجر و مزے کہ رسیت، اے دوئینانا آئی مستاگی و بشارت رسیت۔ فرمان کہ بعضکم من بعض، چہ مردین بہ بیت یا زالبول، در نہ ایت شما وت مہ وت ئے۔ ہمے زالبول، ہمے مردینانی، مردین زالبولانی جسم و جان ءِ حصہ ایں۔ و چوناہا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان ایں، النساء شقائق الرجال۔ کہ زالبول مردینانی جان و آیانی جسم ءِ چنڈ و حصہ ایں، ہر لحاظ ءَ اگر بچارے۔ بی بی حوا چہ آدم علیہ السلام ءِ جند ءِ وجود ءَ پیدا کنگ بوت۔ یعنی پہ بی بی حوا ءِ تخلیق و پیدا کنگ ءَ جدائیں دگہ ہاکے سرشگ نہ بوتہ و دگہ جدائیں کارے اللہ ءَ نہ کرتہ۔ آدم علیہ السلام ءِ جند ءِ وجود ءَ چہ پیم کہ اللہ ءِ حکمت و مرضی و اللہ ءِ دانائی فیصلہ بوتہ، ہما مطابق و ہما پیم اللہ رب العزت ءَ بی بی حوا علیہ الصلوۃ والسلام چہ حضرت آدم علیہ السلام ءِ وجود ءَ جوڑ کرت۔ یکے و چہ اودا بعض بعض۔ رندا ہم ہمے پیم اگر بچارے کہ پہ سانگ و سودا وقتی کہ انسان مردے و زالبولے پہ شرعی نکاح ہور بنت و آیانی اے ہوری ءِ نتیجہ ءَ اللہ رب العزت آیانا چک و اولاد دا، انت مردین چک ہم ہست، جنین چک ہم۔ جنک ہم ہمے مرد و جنین چک ہم، بچک ہم ہمشانی چک۔ ہمشانی درمیان ہما خون نسبت و ہما دلی و جانی محبت و تعلق و گرفت کہ ہستیں، آ ہم دوئینانی تہا بی، بعضکم من بعض۔ شما یک دگرا بہر و حصہ، لہتے چہ شما، چہ دگہ لہتیاں، یعنی شما یک دگرے بہر و حصہ۔ گڑا نوں کہ اے گپیں، شمے وتی جند عمل پدا چاریں۔ فالذین ہاجروا، گڑا چہ شما ہما کساں کہ وتی ڈیہ و ڈن و ملک و دیارش یلہ دات۔ ہاجروا، ملکش وتی یلہ دات، درانڈیہ بوت۔ و اخرجوا من دیارهم، بازینے چہ ملک و ڈیہاں گلینگ بوت۔ کافرانی شدت آیانی سرا ہمے پیم بوت کہ مجبور بوتاں وتی ملک و ڈیہاں یلہ بدیں۔ بازینے پہ وتی دل ءِ میلا، بازینے پہ زور۔ درانڈیہ بوتاں، چہ ملک و چہ لوگ و ہنکین و جاگہاں در کنگ بوتاں۔ و اوذوا، و اللہ ءِ خاطر، پہ اے جرم ءَ کہ آیاں یکیں اللہ ءِ بندگی کرتا، پہ اللہ ءِ بندگی و عبادت ءِ خاطرا آیانا اذیت و آزار دے، تکلیف و جنجال آیانی سرا راہ دے۔ و اوذوا فی سبیلی، من اللہ ءِ راہا آ اذیت دے۔ نوں کہ اے تمام مرحلہ اش سرا گوست، گڑا آ مردمان چی کو؟ قاتلوا، اللہ ءِ حکم مطابق آیان ہم وتی زہم و اسپر زرتنت و اللہ ءِ دشمنانی دیم پہ دیما پہ جنگ و دعوی پاد اہتاں۔ قتال ہما جنگ ءَ گوشنت کہ آئی تہا جان ءِ روگ ءِ بیم و ترس بہ بیت۔ بوت کنت کہ ہما مرد کہ بیڑ کنت، پدا زندگ ءَ مہ۔ بوت کنت ہما مردم ءِ سرا کہ مردم بیڑ کنت، آ زندگ ءَ واپس مہ۔ وقاتلوا۔ گڑا آیاں اللہ فرمان کنت کہ منی رضا ءِ خاطرا کہ اے بلاہ آیانی سرا گوستن، گڑا آیاں پہ منی حکم ءِ مطابقا جنگ کو گوں منی دشمن۔ جنگش کہ کرت، پدا جنگ ءِ تہا قتلوا، ساہش دا، جانش باہینت۔ چہ ہجرت ءَ پیسر، ہجرت ءَ بعد اے پیمیں قصہ و واقعہ بوتگ، جنگانی تہا بوتگاں، انفرادی حالتانی تہا بوتگاں۔ اللہ ءِ خاطر۔ بلے زانگ بوتگ کہ اے فقط پمے خاطر جنگ بوتگاں کہ اشاں اللہ رب العزت ءِ وحدانیت و اللہ ءِ بندگی ءِ سرا یقین و ایمان بوتگ۔ نوں اللہ فرمان کن، آ مردم کہ اے کل مرحلہ آں بوتگ، نوں گوش بدارنت۔ او مسلماناں، شما و چہ اللہ ءَ لوٹت، وتی یک طلبے شما پیش کو وتی رب ءِ دربارا۔ و اللہ رب العزت ءَ شمئے دعا و شمئے طلب قبول کو، نوں گڑا اے گپ ءَ بزانت کہ منی رویہ و رفتار گوں شما اے بی کہ لأکفرن عنہم، من پہک و صاف کناں چہ آیانی سرا سیئاتہم، آیانی ہر پیمیں بدی ءَ، کمزوری ءَ، نزوری ءَ، انچیں عملے کہ در اصل آیاں کنگی نہ بوتہ بلے کرتگش۔ اللہ رب العزت ءِ نافرمانی ءِ انچیں کارے چہ آیانی دست ءَ سرزد بوتہ کہ بایدیں آ کارش مہ کرتیں۔ گڑا لأکفرن عنہم سیئاتہم، من آیانی اے خرابیں عملاں، یعنی ہما کہ من اللہ ءِ رضا ءِ کار و عمل نہ، من آ تمامیں دور کناں۔ اے پدا خبر تاں ادا نہ اوشتی۔ غلطی اش پہل بوتاں، جرمش درگوز بوتاں، پہل بو۔ اے گناہ ہے خدا۔ انگت دیما رو۔ ولأدخلنہم جنات۔ تماشہ خبر آ اور تماشہ خبر شرتریں پدا ایش۔ آ ردی و بدی و گندگی آ برو پہل ہے۔ ہچ اتنا۔ بلے آئی بل نوں بیا، ولأدخلنہم جنات، آیان من گوازیناں، جاگہ دیاں، ہنکین دیاں، ہنچیں جنتانی تہا کہ تجری من تحتها الانہار، کہ چہ آیانی امر و حکم چیرا، چہ آیانی پادے چیرا، چہ آیانی دستے چیرا، چہ آیانی فیصلہ چیرا رمبوک بنت قسمہ قسمیں جو، مزن مزنیں جو۔ و اے چونیں بنت؟ چیا اشانا اے چیز رسی؟ اے جنات، اے انہار، اے اشجار، اے نعمت پرچہ آیانا رساں؟ ثوابا من عند اللہ۔ اے ہما ثوابانی نتیجہ انت کہ چہ اللہ طرف آیانا رسی، آیانی کرتگیں عملانی۔ آیاں ثواب کار کرتا، اللہ پاک آیانا اے ثواب بدل داتا۔ واللہ عنده حسن الثواب۔ و اللہ جند ذات انت کہ آئی کرا، آئی دربارا بہتریں، بے دروریں، شرتریں اجر و مزد۔ یعنی شما اے تمامیں کارانا کہ کرت، شما اے عرض و فریاد کرت، اللہ شما اے عرض و فریاد گو شمارا بشارت و ضمانت دا کہ چہ مردینے یا زالبولے چہ شما نیکیں کارے ہرچی کن، اللہ رب العزت آئی اے تمامیں نیکیناں قبول کن، کوتاہیاں درگوز کن و چہ وتی گورا آرا یک انچیں اجرے و مزے دا کہ آ اجرا و شرتریں دگہ مزے و اجرے کسے دگری آرا دات نہ کن۔ گوں ہمے دانکاں مرچیں دیوان آسر بوت و دیمتر گپ انشاءاللہ دیمتر دیوان۔ اللہ رب العزت اے دمان و دانکاں مئے شمئے دنیا و آخرت خیر و برکت سبب بکنات۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه.